الله سبحانه وتعالى እቺ ሸንጋይ ዱንያ እቺ አታላይ ዱንያ እንዳትጫወትብን ቁርአን ላይ ማንነቷን እንዲህ ሲል ቁልጭ ያደርግልናል اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور اعلموا وقوا أنما الحياة الدنيا كمالتي تشهنج ليلة دلتشم لاعب شواتانات ولهو كالدنات وزينة مجيجا موابيا بتشانات وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد بمهالاتشو مفوكاكريا مبلالجا بلجوش بغنزب يهنو كوار السواسر مكينا له هاي قالو اندي مفوكاكريا بتشانات ليلا اندات مسلاتشو يسوى مثالي على الله سبحانه وتعالى كمثل غيث أعجب الكفار نباته بك أيو سيوتا انداس قرمو قبرينو ثم يهيج يهم بك أيا سيدرك تملكتو الله فتراه مصفرا سيقرطام ثم يكون حطاما كزام تسباب روي ودكال الدينات انجدي الدنيا يعببال سيقرطاتا يوالي يدركال تسبابر يطفال يا الله وفي الآخرة بمكتلو ألم عذاب شديد ومغفرة من الله ورضوان كباد قطعتنا يجيتا مهرتنا وديتا هنا ونجري ميتبكن وما الحياة الدنيا من دنات دنيا إلا متاع الغرور مشنجيا أواتانات إلى النار الله ምንም ማለት አይደለችም ባህሪያዋ ይህ ነው ደረጃዋ ይህ ብቻ ነው ጫዋታ ቀልድ ፉክክር ከዚህ የበለጠ ዋጋ ሊሰጣት አይገባም የሚቀጥለውን ዓለም ነው የበለጠ ልንጓጓለት የሚገባ لقي فضيل رجلا فقال له فضيل بن عياد ታላቁ ዓሊም አንድን ሰው መንገር ላይ ያገኘው فقال كم عمرك እድሜ ስንት ነው አሉት فضيل ይግለስ ምን አለ 60 سنة 60 عامتين على قال فضيل إذن أنت منذ 60 سنة تسير إلى الله أنت ك60 عامت جمرو ودى الله إياك أنه نوندي يوشك أن تصل للدرس كوتشل الله علوت 60 عامت يتقواسكنو يا أيها الناس إنك كادح إلى ربك كدحا فملاقي እናንተ ሰዎች ሆይ ዱንያ ላይ ትደክማላችሁ ትማሰናላችሁ መጨረሻ ግን فملاقي አላህን ትገናኘዋለህ 60 ዓመት ይሄድክ ነው ልደርስ እኮ ትችላለህ የተሰጠ እድሜ 61 ሊሆን ይችላል መድረሻ እኮ ደረሰሃል አለው فقال الرجل إنا لله وإنا إليه راجعون ይግለሰብ እንዲያለ فقال فضيل من قالوت يا أخي أنت وندمي هل عرفت معناها አሁን ያልካትን ቃል ትርጉም አውቀሃል እንዴ አሉት قال الرجل نعم አውቄዋለሁ إنا لله وإنا إليه راجعون ማለት عرفت أني لله عبد እኔ ለአላህ ባሪያ ነኝ ማለት ነው وأني إليه راجع ወደሱም ተመላሽ ነኝ ማለት ነው አውቀዋለሁ እንጃላቸው فقال فضيل እቺን አያይዘው ምን አሉት يا أخي إن من عرف أنه لله عبد አንተ ወንድሜ የአላህ ባሪያ መሆኑን ያወቀ وأنه إليه راجع ودس دم ملس ياوك سو مالتكو عرف أنه موقوف بين يديه كالله فيتكم وندم يتيك أوك مالتنو ومن عرف أنه موقوف كالله فيت اندمكم دقم ياوك عرف أنه مسؤول الله اندم يتيك أوك مالتنو ومن عرف أنه مسؤول اندم يتيك دقم ياوك فليعد للسؤال جوابا لم يكرب التياكي مال سيازجاجالوت فبكى الرجل فقال يا فضيل وما الحيلة ልጁ በጣም አለቀሰ ከዛም ምን አላቸው አንተ فضيل ታዲያ መውጫው ምንድነው አላቸው فقال يسيرة ይህማ ቀላል ነው አሉት እስኪ ንገሩ መውጫውን
ሁላችን የሚመለከት ጥያቄ ነው። فقال الرجل وما هي يرحمك الله الله يزنله ምንድነው እሱ እስኪ ንገረኝ አለው። قال أن تتقي الله فيما بقي يغفر الله لك ما قد مضى وما قد بقي በቀረው የእድሜ ክፍል ተውበት አድርጋ አላህን ልትጠነቀቀው ነው፣ ከወንጀል ልትርቅ ነው። ይህን ካረክ ያለፈውን የ60 ዓመት ወንጀልም አላህ ይምርሃል፣ የሚመጣውን ይምርሃል አላህ አሉት። هكذا لنستعد አሁን ተውበተን ሞትን ተዘጋጅተን ልንጠብቀው ይገባል። لما قدم سليمان بن عبد الملك إلى المدينة حاجا سليمان بن عبد الملك ታላቁ ንጉስ ሐጅ ሊያደርግ ወደ መዲና ሲመጣ ምን አላቸው ለአገሩ ህዝቦች? እኔ አንድን ግለሰብ ፈልጋለሁ። ኡሪዱ ረጁለን አድረከ ዒደተ ሚነ ሰሓባ ያኔ ነቢዩን ጓደኞችን ሰሓቦችን ያገኘ ግለሰብ ፈልጋለሁ እንዲመክረኝ። ቃሉ ነዓም አቡ ሐዚም አዎ አለ ሰሓቦችን ብዙ ያገኘ አላህ የሚፈራ ዓሊም አለ አሉት። አስመጡልኝ አለ። አቡ ሐዚምን አስመጣቸው። ፈለማ አታህ ሲመጣለት ቃለ ያ አባ ሐዚም ማለና ነክረሁ ልመውት ምን ለኛ አለና ሞት ምን ጠላው ለምንድነው አላቸው። አቡ ሐዚም ምን አሉ? ኢነኩም አመርቱም الدنيا وخربتم الآخرة ምነዋ ንጉስ አላቸው፣ እናንተ እኮ ዱንያን አስዋባችኋት፣ መኪና፣ ቤት፣ ድርጅት ተውባችኋል። وخربتم الآخرة አኺራውን ግን አፈራርሳችሁታል። ሶላት የለ፣ ዘካ የለ፣ ከሪባ መራቅ የለ፣ ሰው መበደል፣ አኺራን ደግሞ አፈራርሳችሁታል። فتكرهون الخروج من العمران إلى الخراب ካማረው ቤት ወደ ፈራረሰው መሄድ ስለማትፈልጉ ነው ሞት የምትጠሉ አላቸው። ይህ ንጉስ ምን አለ? قال صدقت እውነት ብለሃል አላቸው። قال يا ليت شعري كيف العرض على الله ወይ ጉዴ ወደ አላህ እንዴት ነው የምንቀርበው ያ አባ ሐዚም አላቸው። ቃል አማ المحسن ያ ደጉ ሰው አላቸው فكالغائب الذي يقدم على اهله ልክ ሩቆ የሄደ ከቤተሰቡ ሰው ታውቃላችሁ። ያ ሰው ቤተሰቡ ሲገናኝ እሱም እንዴት እንደሚደሰት ታያላችሁ። ልክ እንደዛ ነው ወደ አላህ ሲሄድ ደስ ብሎት አላህ እሱን ናፍቆት ነው የሚገናኘው። وأما المسيء ያ ወንጀለኛ ማጭማ فكالعابق يقدم إلى مولاه ካሳዳሪው ሸሽቶ ሄደ ባሪያ ተይዞ ሲመጣ ይታያችኋል። ይህም ሰው ተቆጥቶ ነው የሚጠብቀው፣ እሱም መገናኘት እሱን ይጠላል። እንዲህ ነው ከአላህ ጋር ምንገናኛላቸው። فبكى سليمان حتى على صوته ድምፁ ከፍ ብሎ እስኪሰማ ድረስ ይህ ንጉስ ስቅስቅ ብሎ አለቀሰ። فقال أوصيني አልቅሶም እንዳበቃ ምን አለው? እባክህ አደራ በለኝ አለው። ቃል ይሄን አደራ ስሙ إياك أن يراك الله تعالى حيث نهاك አላህ ከከለከለህ ቦታ አደራህን እንዳያይ፣ ኸምር ቤት እንዳያይ፣ በሪባ ቤት ስትገነባ አላህ እንዳያይ፣ ሒጃብ አውልቀሽ አላህ እንዳያይሽ፣ وأن يفقدك حيث أمرك አላህ ካዘዘ ቦታ ደግሞ እንዳያጣ፣ ከከለከለ እንዳያይ፣ ካዘዘህ ደግሞ እንዳያጣ፣ መስጂድ ሶፍ ላይ እንዳያጣ፣ ሂጃብሽን አውልቀሽ አላህ እንዳያይሽ ጥንቃቄ ያስፈልገዋል። وأن يفقدك حيث أمرك አላህ ደግሞ ካዘዘህ ቦታ እንዳያጣ፣ መስጂድ እንዳያጣ፣ ካዘዘህ ቦታ ላይ እንዳያጣ። ይህ ለሁላችን የተሰጠ ታላቅ ምክር ነው። ሞት ወደኛ ይመጣል፣ ዝግጅት ያስፈልገናል። الاستعداد للموت ለሞት ዝግጅት እናደርግ ይገባል። ረመዳን መጣ ሲባል እንዘጋጀል በስንዴው፣ እንግዳ መጣ ሲባል እንደገስ የለ፣ ለሞትም ዝግጅት ያስፈልገዋል። አብዛኛው ሰው አሁን ብንመለከት የዱንያ ፍቅር ውስጡ ሰርጿል። ዱንያን እንደምትመለክ ጣዖት ማየት ጀምረናል። بداية من نفسي ሁላችን የምናወራው ስለ ግራውንድ +1 +2 ነው። ወደ ላይ ህንጻ እንገነባለን ነው። ስለ ግራውንድ -1 የሚያስብ የለም። ስለ ታችኛው ቤት ሞት ወንድሞቼ የግድ ምን ከፍለው እዳ ነው። አንዴ ተወልደናል፣ መሞታችን የግድ ነው። ሞት ይመጣብናል። ዝግጅት
أطبق لبن. يقول الإمام الغزالي في كتابه إحياء علوم الدين، إمام الغزالي تلاق إمام إحياء علوم الدين مبالو كتابات شولي في باب ذكر الموت وما بعده زيت مرتكف اللي من الالو جدير يقدنو بمن الموت مسرعه موت مودكاو يهونا والتراب مدجعه عفر منيتاو يهونا والدود أنيسه دود تلاتل إزاو مجاوچ يهونا ومنكر ونكير جليسه نكيرنا منكر ملائكة ቁጭ አድርገው የሚጠይቁት ሰው والقبر مقره قبر معرفيا يهونا والقيامة موعده قيامة قطرو يهونا سو والنار والجنة مورده جنة ويم جهنم مورجا يهونا سو ألا يكون له فكر إلا في الموت منهم حساب لنورا يقبام كموت وجلالو ولا استعداد إلا لأجله لسنجز جيت ما أسفلهم